جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے، خیریت ہے، خوش ہو؟ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو جی پئے۔ جیویں کہ میں تہاݙا راشد پردیسی، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل، اور تہاݙیاں محبتاں نال جیڑھے دوست نویں یوزر ہن، سبسکرائب وی کریسن، اور جیڑھے پراݨے محبتاں ساݙی ویڈیو پوری ݙیکھسن۔ ویڈیو پوری ݙٹھا کرو، اور جیڑھے دوست ہن سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب ضرور کریسی، ایویں گھنٹی دا بٹن دبیسی، انڳل تھوڑی جیہاں یار، کوئی مسئلہ کائنی، مار چھڑائے، تہاݙیاں محبتاں ہوسن، کجھ نہیں تھیندا، پیکج توں تہاݙا لڳا پیا ہوندا یار، تے سبسکرائب والا کر چھوڑیا کرو۔ تے دوستیں دی محبت ہے، ویڈیو ساݙی پوری ݙٹھا کرو۔ کجھ دوست، ساݙا ولاگ ہے کہ کجھ دوست ناراض ہن کہ ویڈیو توں ٻہوں لمبی بݨیندا کھڑیں، تے ولا اے جیڑھا کہیں کہیں ویلے یار بݨ ویندی ہے لمبی، کوئی ڳالھ کائنی، ݙیکھ گھدی کرو تے شارٹ کٹ ویڈیو بݨیسوں ضرور۔ اڄ اساں ایویں سمجھو شارٹ کٹ ویڈیو بݨیندے پئے۔ تساں ݙیہدے کھڑے ہو، اساں روڈ تے کھڑے ہیں۔ روڈ اے ہے کہ ملتان، اساں او جگہ تے کھڑے ہیں جی، اے بالکل دریا سندھ تے پل دے اتے کھڑے ہیں۔ اے پل کیڑھی ہے، اے تہاکوں ݙسیندے ہیں۔ تے ول اے جیڑھا نا، اے روڈ ویندا پئے ملتان۔ ملتان توں اے پل دے بارے ݙسیندے ہیں کیڑھی ہے۔ تہاݙیاں محبتاں ہوسن، وسدے رہو جیو پئے بہادر۔ اے تہاکوں ݙکھلیندے ہیں، پل وی ݙکھلیندے ہیں تے دریا وی ݙکھلیندے ہیں، دریا سندھ۔ تے اے وی ݙسیندے ہیں کہ کیڑھی پل ہے۔ ویڈیو پوری ݙیکھسو، محبتاں ونڈیسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، اے ݙیہدے پئے ہوسو سئیں پل، اے پل او ہے سئیں غازی گھاٹ پل، جیویں کہ تساں پہلے شاید ݙٹھی ہوسو یا کئی دوست نہ ݙٹھی ہوسی، تے اڄ اساں کے دوستیں کوں غازی گھاٹ پل دا نظارہ ݙکھا ݙیوں خوبصورت۔ اڄ کل تہاکوں پتہ ہے کہ گرمیاں دے ݙیہاڑے ہن تے گرمی شدید ہے۔ پہاڑیں وچ برف باری وی تھئی ہے، سردیاں وچ جیویں تھی ویندی ہے، تے ہݨ پگھلدی پئی ہے برف باری۔ تے پاݨی ہݨ زور و شور تھی ڳئے دریا سندھ وچ، کافی پاݨی ہے اور کافی نقصان وی کریندا پئے دیہاتیں وچ۔ اے غازی گھاٹ پل ہے، سامݨے ٹول پلازہ ہے غازی گھاٹ دا، ایݙے پاسوں اے خوبصورت نظارہ تساں ݙیکھ گھنو غازی گھاٹ پل دا۔ اچھا، ول اے جیڑھا نا ملتان the road ویندا پئے، اساں ول وی ویندے پئے ہیں ملتان۔ تے اساں کے ہک خوبصورت غازی گھاٹ پل دا نظارہ وی ݙکھا گھنوں۔ اے تساں ݙیہدے پئے ہوسو سئیں غازی گھاٹ پل دا خوبصورت نظارہ اور دریا سندھ۔ پاݨی بڑی سپیڈ نال آندا پئے، ݙیکھ گھنو زور و شور ہے۔ گرمیاں دا ٻہوں زیادہ پاݨی چڑھ ویندے۔ ݙیکھ گھنو سئیں۔ اے ہݨ اے وی سائیڈ توں ݙکھیندے پئے، ولا ݙوجھی سائیڈ ݙکھیندے ہیں۔ اے ایں سائیڈ توں آندا پئے پاݨی، تے اے ایݙے ول ویندا پئے ایں سائیڈ تے۔ اے کراچی توں ایویں ویندا پئے سمندر۔ اے ݙیکھ گھنو سئیں ݙوجھی سائیڈ، اے پاݨی ولا ایݙو ای ویندا پیا وے۔ اے خوبصورت نظارہ ݙیکھ گھنو۔ سامݨے او کشتیاں وی کھڑیاں تھیاں، کیونکہ اساں اتھاں نہیں ونڄ سڳدے، ٹائم تھوڑا ہے ساݙے کولوں۔ اساں کے دوستیں بھراویں کوں، اے تہاݙے واسطے رکے ہیں، اساں کے دوستیں بھراویں کوں ݙکھا ݙیوں، محبتاں ونڈے۔ محبتاں تہاݙیاں ہوسن، تساں ویڈیو ساݙی پوری ݙٹھا کرو، دوستاں کوں شیئر کیتا کرو، لائک we کیتا کرو، کمنٹس ݙسیسو، محبتاں ونڈیسو، اور دوستاں محبتاں کمنٹس ݙسیندن، محبتاں ونڈیندن کہ کوئی مسئلہ مسائل ہوندے ݙسیندن۔ اچھا، کوئی وی ساݙے نال ویڈیو بݨاوݨ چاہے بݨوا سڳدے، اور کوئی چیز مشہور کرݨ چاہے مشہور کروا سڳدے، اساں اوندی ویڈیو بݨا سڳدے ہیں۔ اے وی اڄ اساں تہاکوں ولاگ تے ݙسیندے پئے ہیں۔ اے ہݨ غازی گھاٹ دا خوبصورت نظارہ ݙیکھ گھنو۔ تے اساں ول ویندے پئے ہیں کیتے دی بائیک تے، بائیک ساݙی او سامݨے کھڑی ہے سی، موٹر سائیکل۔ ہاں، اے بائیک کھڑی ہے سی، بائیک دا خوبصورت نظارہ تہاکوں پتہ ہے انجوائے۔ موسم وی اڄ بہترین ہے ماشاءاللہ، ݙیہدے پئے ہو زبردست نظارہ موسم دا۔ موسم بہترین بݨیا کھڑے، خوبصورت۔ اساں کے اڄ ملتان دا چکر لوں، محبتاں ونڈوں دوستیں نال۔ دوست ساݙے ٻیٹھن تے ملتان انتظار اچ۔ اور مزید اڳے تہاکوں ولا ہک ٻیا چوک وی ݙکھیسوں۔ اے ہݨ خوبصورت نظارہ تساں ݙیہدے پیو۔ جی جی دوستو، تساں خوبصورت نظارہ ݙیکھ گھدے وے۔ اساں ہݨ خدا حافظ کریندے پئے ہیں، بائے بائے کریندے پئے ہیں۔ ہݨ سفر اپݨا جاری کریندے پئے ہیں ملتان دو۔ ولا نیکسٹ ویڈیو تے ولا ملدے ہیں۔ اڳلا تہاکوں وی چوک ݙکھیندے ہیں، محبتاں ونڈیندے ہیں، خوبصورت چوک او وی ݙکھیندے ہیں تہاکوں۔ اللہ سوہݨے دے حوالے، اللہ حافظ۔